خيرپور مان اوهان کي خبر ڏيندا هلون اڪبر ميراڻي جي رپورٽ مطابق S S P Khairpur doctor Samiullah Soomro جي هدايتن تي D S P U T Faraz Ahmed Mitlo ۽ S H O A section Abdulrahman Bhutto جي اهم پريس ڪانفرنس خيرپور پوليس جي وڏي ڪامياب ڪارروائي بين الصوبائي نوسرباز گروپ جا ٻه جوابدار گرفتار مختلف بئنڪن جا اي ٽي ايم ڪارڊ هڪ ڪار ۽ نقدي هٿ ڪئي وئي. ايس ايس پي خيرپور جي هدايتن تي D S P U T Faraz Ahmed Mitlo جي اڳواڻي ۾ S H O police station A section Abdulrahman Bhutto, ladies police sub inspector Gulzar Mallah, A S I Ali Nawaz Soho ۽ سندس ٽيم ڪامياب ڪارروائي ڪئي. پوليس ٽيم بين الصوبائي نوسرباز گروپ جي ٻه جوابدارن کي گرفتار ڪري ورتو. گرفتار جوابدارن ۾ محمد آچر پنهور ۽ گلاب خان کوسو شامل آهن. گرفتار جوابدار محمد آچر پنهور آهي جيڪو پيشي سان وڪيل آهي ۽ نوشهروفيروز بار جو ميمبر پڻ آهي. گرفتار جوابدار سنڌ ۽ پنجاب صوبي جي مختلف ضلعن ۾ پنهنجي ٻين ساٿين جي مدد سان مختلف بئنڪن ۽ شاپنگ مالز مان شهرين کي جعلي اي ٽي ايم ڪارڊ ٺاهي ۽ حقيقي اي ٽي ايم ڪارڊ ذريعي رقم ڪڍرائي فرار ٿي ويا. گرفتار جوابدار وٽان مختلف بئنڪن جا اي ٽي ايم ڪارڊ، هڪ ڪرولا ڪار هٿ ڪئي وئي. جوابدار سپاهي بڻجي معصوم شهرين جا اي ٽي ايم ڪارڊ تبديل ڪندا هيا ۽ موقعي تان فرار ٿي ويا. اهڙين اڪثر شڪايتن تي پوليس جوابدار کي گرفتار ڪري ورتو. گرفتار جوابدار کان وڌيڪ جاچ جاري آهي. اهم انڪشاف جو امڪان آهي. آج هم ني جو پريس ڪانفرنس کا انعقاد ڪيا هي وو فائنانشل فراڊس ڪي حوالي سي هم ني ايڪ فائنانشل ڪرائمس کا ايڪ گينگ بسٽ ڪيا هي جو اي ٽي ايم فراڊس ڪرني مين ملوث هي هم ڪافي ٽائم سي هماري پاس شڪايتين موصول هو رهي ٿي ڪي غريب لوگون ڪي ساٿ جو انپڙھ ٿي اي ٽي ايم مين اتني وو فيمليئر نهين ٿي اي ٽي ايم ڪي ٽرانزيڪشنس ڪرني مين تو ان ڪي ساٿ فراڊس هو رهي ٿي ان ڪي اي ٽي ايمس ڪو ايڪسچينج ڪيا جا رها ٿا اور ان ڪي اي ٽي ايم سي پيسي نڪال ديي جا رهي ٿي تو هم اس گينگ ڪي پيڇي لگي هوئي ٿي اور هم ني اپني انفارميشن سورسز ڪو ايڪٽيويٽ ڪر ڪي رکا هوا ٿا تو اس مين آج همين ڪاميابي ملي هي هم ني اس گينگ ڪو بسٽ ڪيا هي جس ڪي لنڪس جو هي وو سنڌ ڪي علاوه پنجاب مين بي همين ملتي هين هم ني اس مين دو.